9 محرم، ٹبہ کربلا، حسین بادشاہ ٹردے ہوئے میدان دے اندر، سامݨے عمر ابن سعد۔ سرکار فرمایا، تیری جان ساݙے قبضہ قدرت دے وچ ہے۔ اس آکھیا، حسین، اس ویلے تک جنگ اسی جتی ہوئی ہے، ہر شے کائنات دی ساݙے کول، تیر ساݙے کول، تلوار ساݙے کول، نیزے ساݙے کول، گھڑ سواری ساݙے کول، ہر شے کائنات دی اس ویلے ساݙے کول موجود ہے تے تیرے توں زیادہ وافر مقدار دے وچ ہے۔ حسین بادشاہ دے چہرے تے جلال آیا۔ سید جی، پہلی سطر تہاݙی جھولی تے ارسال پیا کرداں، اور اتنا کو انہاں دے کولوں بلوا لیا جے کہ پاک سکندر راضی ہو جاوݨ۔ امام حسین بادشاہ ایندے آلے پاسے ویکھیا، توں جو آہندا پیا ہے ہر شے میرے کول ہے، آ تیکوں میں ݙساواں میں کون ہے۔ ہاں، یہ حق میرا ہے بس میرا، مجھے شبیر کہتے ہیں۔ کیا بات ہے۔ عزاداراں دی خیر ہووے، عزاداراں دی خیر ہووے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ پاک سکندر تہاݙے تے راضی ہووݨ۔ بار بار جو اس آکھیا ہے لعین، بار بار جو آکھیا ہے حسین، ہر شے ساݙے کول ہے۔ حسین بادشاہ دے چہرے تے جلال ہے۔ بابے زاغم شاہ جی، پنڈال والے پاسے ویکھیا، عزادارو، امام حسین بادشاہ والے پاسے ویکھ کے پیا آہدا، ہر شے ساݙے کول، تیر ساݙے کول، تلواری ساݙے کول۔ حسین بادشاہ دے چہرے تے جلال ہے، ایندے والے پاسے ویکھ کے فرمیندے پئے نے، یہ حق میرا ہے بس میرا، مجھے شبیر کہتے ہیں، وہ ہوگا جو میں کہہ دوں گا، مجھے شبیر۔ سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ امام حسین بادشاہ دے پاسے ویکھیا، لعین ݙیکھ کے پیا آہندا، حسین، ہر شے ساݙے کول موجود۔ ایں ویلے جنگ اسی جتی بیٹھے۔ امام حسین بادشاہ دے چہرے تے جلال آیا۔ ہر شے جو توں پیا آہندا ہے، آ تیکوں امام حسین اپݨے اختیارات ݙساوے۔ وہ درزی بن کے جنت سے میرا ملبوس لاتے، عبادت چھوڑ کے رب کی میرا جھولا۔